جیڑھے لوگ پردیس وچ ڳئے پئن تے او انہاں دے محبوب پچھو دن بھئی واپس ول آ، واپس ول آ، واپس ول آ، او شودا کیویں واپس آوے؟ مجبوریاں ݙسے۔ اوندے حالات دی زیادہ چے۔ توں جو آہدیں گھر آواں تے عیداں مناواں، توں ساݙیاں کݙی پچھ مجبوری۔ بہت مہربانی غفار بھائی، بہت شکریہ، تساں تشریف گھن آیو۔ اے تہاݙا ناظرین، اساں ایں ٹائم چوٹی زیریں ملک سٹوڈیو دے اتے موجود ہیسے۔ ساݙے نال ملک سٹوڈیو دے سوہݨے سنگر، سوہݨے فنکار جناب ملک افضل شہزاد، جیڑھے گلوکاریں دیاں ریکارڈنگاں وی کریندن، آپ وی سنگر ہن اور ایں دوست دی آواز سݨسو اور تہاکوں پسند آوسی۔ شکریہ۔ بہت مہربانی، بہت مہربانی، شکریہ غفار بھائی۔ اپݨا غفار مغلانی کوں جتنی تھی سکے تساں سبسکرائب کریسو اور شیئر کریسو، لائک کریسو۔ اور سامعین ناظرین جتنی وی لائیو ݙیہدے ٻیٹھن، انہاں دی نظر اور تہاݙی خاص نظر۔ خاص کر پردیسیں کوں عید مبارک وی تھی ڳئی۔ واہ ملک واہ۔ میں تھک پیاں روز دے رووݨ توں۔ آہا۔ نہ ڈھیر سہا، میݙا فیصلہ کر۔ واہ، واہ، واہ۔ یا وس اروار اچ نال میݙے، یا پار ہنڈھا، میݙا فیصلہ کر۔ واہ۔ دل نئیں برداشت کریندا ہݨ۔ واہ، واہ۔ تیݙی مونجھ قضا، میݙا فیصلہ کر۔ آہا۔ ہے شاطر موت قبول میکوں، اڄ ڳالھ مکا، میݙا فیصلہ کر۔ واہ، واہ، واہ۔ پاݨی پیتا کر غفار، بھاویں اڄڑ ونڄے، ارمان نہ کیتا کر۔ واہ ملک، واہ، واہ، واہ۔ انہاں دے محبوب پچھو دن بھئی واپس ول آ، واپس ول آ، واپس ول آ، او شودا کیویں واپس آوے؟ مجبوریاں ݙسے۔ اوندے حالات دی زیادہ چے۔ توں جو آہدیں گھر آواں تے عیداں مناواں، توں ساݙیاں کݙی پچھ مجبوریاں۔ واہ۔ توں ساݙیاں کݙی پچھ مجبوریاں۔ ہک سیت رولے، ݙوجھا تیں رولے۔ بݨ پاڳل لوک سݙیندا پئے۔ جیندا ہوندے ہوئے سئیں نہ تھیوے، ودا اوکھا تھی گزریندا پئے۔ واہ ملک واہ۔ تیݙا پچھدا ودے جئیں جئیں توں، تیݙا پچھدا ودے جئیں جئیں توں، اوہو قہر تے قہر وسیندا پئے۔ آ ݙیکھ تاں سہی تیݙے شہر دے وچ، تیݙا غفار پتھر جھلیندا پئے۔ واہ ملک واہ۔ توں جو آہدیں تیݙو آواں تے عیداں مناواں، توں ساݙیاں کݙی پچھ مجبوریاں، توں ساݙیاں کݙی پچھ مجبوریاں، توں ساݙیاں کݙی پچھ مجبوریاں۔ بہت مہربانی۔